Bismillah ar-Rahman ar-Rahim, in the name of Allah, the Most Gracious, the Most Merciful. This is Yousef Rabi Alshorbaji, and I'm pleased to be your teacher. Thank God for that, and I trust you that you are going to achieve progress in your English and in other subjects as well. So, let's get started. As you know that, today we are going to go through student's book, page number 8 to 9, and workbook, page number 2 to 4. But we are not going to finish all these today. We are going to separate them and take parts today, tomorrow, and perhaps next week, something like that. So we are going to start from, what's the first step, remember? Yes, it's the word list. So now we are going to revise. أول شيء هنعمل revision على الword list اللي المفروض معنا اللي هي box number 1 from 1 to 10. تعال نشوفهم مع بعض. بسم الله. تعليها. اوكي نبدأ بارتفاع الحرارة العالمي يعني على مستوى العالم. جاي من كلمة globe. اوكي إذا عندنا الآن الصندوق الأول number 1 globe اللي هي العالم global عالمي أو على كروي على مستوى الكرة الأرضية warm دافئ warming الدفء العالمي اللي هي ارتفاع الحرارة العالمي المتصاعد كلمة poor فقير جت منها الفقر poverty لاحظوا الأو هنا شباب ما ننطقها poverty poverty ودائما حرف الأو ترى ما هي أو قوية شوف حتى هنا حد قابلنا globalization ما تقول globalization هنا ما تمد شفتين للأمام poverty, security. طبعا لاحظوا النطق الامريكي دائما يتجاهل التي ينطقها شبيهه بالد يقول لك poverty, security لكن يعني بالنسبه لنا اقرب لنا النطق البريطاني افضل لنا لانه يحقق حرف التي security it's up to you يعني في الاخير الشيء راجع له security الامان مياه عذبه fresh water fresh water economy شوف ما قلنا economy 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 فصائل معرضة لخطر الانقراض الفصائل تسمى شوف مكتوبة species هي تنطق species endangered species الإرهاب terrorism جاي من كلمة terror رعب terrorism الإرهاب terrorist اللي هو الإرهابي الشخص الإرهابي التلوث pollution ما نقول pollution pollution الأمراض diseases البطالة unemployment employ معناها يوظف employment توظيف un اللي هي العكس لأنها تعتبر prefix سابقة جاية في بداية الكلمة أعطتنا عكس كلمة employment اللي هي عدم التوظيف ومعناه البطالة هذه المجموعة الأولى this is the first set now okay Now, after revising first set, I'd like you to dictate only one word. كلمة واحدة بس اللي تجرب فيها. Please try not to cheat and do it by yourself. You write the English and the Arabic meaning. The English word and the Arabic meaning. وقت تكتب الكلمة الإنجليزية اللي حقولها الآن and the Arabic meaning. Today, I'm going to start with you with easy one. كلمة سهلة جدا. Unemployment. Unemployment. Okay. طيب. Now check your answer. تقدر تشيك على إجابتك في الكتاب. Check your answer. And now we are going to introduce vocabulary for tomorrow. إن شاء الله هتكون tomorrow عندنا dictation. تعال نشوف ال vocabulary الخاص بتومورو. The first set. Now we move to the second set. المجموعة الثانية. طبعا احنا اليوم هنقرأهم كاملا. ولكن إذا الديكتيشن حقنا في الحصة القادمة قبل ما ننتقل الحركة المرورية عموما مو شرط الازدحام ترافيك العولمة globalization الكوارث الطبيعية natural disasters لاحظ هنا نطقنا natural okay يحدث تغييرا affect يطلق للفضاء launch لاحظ ما هي launch لو شلنا حرف الاي صارت launch اللي هي غداء
هنا لو لونش لونش يعتبره من مسلمات الحياة. يقول لك هذا الشيء كأنه مضمون، شيء مضمون من مسلمات الحياة. take for granted take for granted يؤسس establish يستضيف host أيضا المضيف يسمى host. عشان كده حطيت لك في هنا اختصار كلمة verb معناها فعل. يبدأ نشاط أو رياضة أو عمل set up أو start يحدث تغييرا produce a change. Alright, now after going through words from 1 to 10 as dictation and from 11 to 20 for tomorrow. عملنا preparation الآن لإملاءنا بكرة. Now we can go through today's lesson. What is today's lesson about? تعالوا نشوف عن إيش درسنا اليوم. Okay. هذا هو اليوتيوب لينك، لكن أنا طبعا أحيانا أكون مسوي له اختصار ومصغره شوية الفيديو. تعالوا نشوف مع بعض. The simple present. We are a happy family. Let me tell you more. I like pizza. My father likes burgers. He eats fried chicken every day. He is so kind. My sister and I help our mom. We peel the potatoes for dinner. My mother can bake biscuits very well. She washes the dishes after we eat. She does not rest until we go to bed. Does your mom help you? My mom does. I love my mom. I am Adam. You are welcome. Okay, تعال نشوف what happened. Let's see what happened here. We use the simple present with facts and habits. Facts, اللي هي الحقائق, and habits, العادات. إذن هنا بنستخدم simple present. سواء نقول simple present or present simple, they are all the same. Okay. I like pizza. Okay, I like pizza. Not now. It means every day. هذه عنده habit. تعتبر عنده habit من عاداته إنه يحب البيتزا. Look at this. He said I like pizza. He did not say I likes. He did not say I liking. No, I like pizza. B changes according to the subject. We are a happy family. Okay. أيضا في استخدام الـ present simple استطاع أنه يستخدم am و is و are لكنهم كأفعال رئيسية main verbs وليسوا helping verbs. لو helping verbs الفعل مثل ما رجعنا في درس الأسبوع درس اللي قبل الماضي am و is و are يفترض أنها تضيف لنا ing. طب تضيف على مين؟ هي الفعل الوحيد. إذن هنا main verb فعل رئيسي. إذن هنا يا أستاذي we are هنا are ليست فعل مساعد. لما تكون بعدها في فعل ومتأثر بالING هنا حتكون فعل مساعد helping verb. بينما هنا ما في غيرها إذن هي فعل رئيسي main verb. We are a happy family. Okay, طبعا are هنا بمعنى يكون لكن ما يظهر المعنى إلا إذا حولنا للماضي. كنا نحن كنا عائلة سعيدة. هنا الآن نحن عائلة سعيدة معنى يكون ضمني ما تشوفه. إذن we are a happy family. He is so kind. اوكي لاحظوا انه وي اخذت ار هي اخذت از ولاحظوا انه از هنا ايضا مين فيرب فعل رئيسي وليس مساعد. I am Adam. ما يقول I Adam مباشرة. I am Adam. اوكي I am Adam. You are welcome. اوكي لاحظوا ايضا am is are اللي استخدمها هنا كلها كمين فيربس افعال رئيسية وليست كأفعال مساعدة. Add S to verbs with third person singular subject. هنا اللي تكلمنا عنها في السابق الخفاف والثقال. إضافة الإس على الخفاف نثقلها بإضافة إس على الفعل الذي يليها. Okay. إذا كان الفاعل أحمد أو he she it هذول هم الخفاف أو the book طبعا the book اللي هي it أحمد اللي هي ليلى هنقول عنها مثلا she. إذا سواء قال أحمد أو he نضيف اس للفعل بعده ما دمنا في زمن present simple او simple present اللي بيتكلم عن facts حقائق habits عادات. My father likes burgers. Okay, look at this. My father اللي هو he لو شلنا likes خفيفة إذا أضفنا على الفعل اللي بعدها s. He eats fried chicken. Okay, he خفيفة eats. Okay. Every day.
Don't use S with other subjects or with model verbs. Okay, بالنسبة للسبجكتس الآخرين اللي هي I, we, they, you اللي هم الثقال اللي احنا قلنا عليهم ثقال بما انهم ثقال ما نثقلهم بإضافة S بالإضافة أيضا إلى المودل فيربس can, will, may, must, have to ما نستخدم معها S. أوكي هذا طبعا معروف ان المودلز يحتاجوا verb 1 بعدهم. أوكي My sister and I help our mom. أوكي شوفوا هنا my sister الوحدة اللي هي she المفروض نقول helps. أوكي لكن ما كانت my sister الحال كانت my sister and I صارت we صاروا اثنين الآن يقولوا على بعض نحن we help our mom. أوكي We peel the potatoes. لاحظ peel يقشر. We peel. ما قال we peels لأن we من الثقال. زي my sister and I. For dinner. My mother can bake biscuits. Okay. لاحظوا هنا المودل can. إذا استخدمت المودل فأنت بتأكيد بتأخذ verb one بعده. ما تقدر تضيف s. Very well. Use does in the negative or question form. أها عرفنا الآن ليش كنا نسميهم في. في الحصة السابقة إن do does did سميناهم القرود الثلاث طبعا هنا وجود do does فقط لأن present simple ما في past simple do و does حيظهر معنا في النيجاتيف وفي الكويستشن فقط أوكي حيظهر معنا في يعني في الجمل المثبتة اللي قبل شوي ما شفنا لا do ولا does كأفعال مساعدة مو كأفعال رئيسية أوكي do مع ال first second subject اللي هم مين I we they you اللي هم الثقال بينما does مع هي third person personal اللي هي she it اللي احنا سميناهم مجموعة الخفاف she does not rest until okay she does not ما قال don't she خفيفة does not so we go to ولاحظوا ان does خلت الفعل بعدها بدون اي اضافة does هنا تبقى بعدها verb one to bed does your mom help you does your mom اللي هي she Does she أو does your mom help لاحظ ما أضاف لأ شيء لأن does هنا تبغى الverb في الverb one. Okay. من هذه كانت مراجعة سريعة للا. This was a quick revision about simple present or present simple. To remind you verbs to do. Do, does, this is present simple. Did, this is past simple. سميناهم القرود الثلاثة أو three monkeys. Okay. وش قلنا علم ليش سميناهم مثل القرود الثلاثة؟ لأنهم يظهروا في أو they appear in affirmative sentence الجملة المثبتة and they sorry they appear in negative sentence and question بينما إذا كانت الجملة affirmative مثبتة بيختفوا مثل القرود ما تحصل لهم مكان وش تأثيرهم على الفعل اللي بعدهم؟ verb one ولو لاحظت في الفيديو قبل شوي قالنا help مع شي لوجود do أو does قبلها أو وجود does تبقى الفعل بعدها verb 1 رغم وجود شي okay. تعالوا نشوف التركيب نراجع التركيب مع بعض subject helping verb verb object ال helping verb منه واحد من القرود الثلاثة طبعا نقصد فيهم الاثنين هنا إما do أو does مع الخفاف نبغى s مع الثقال بدون s اللي هو verb 1 ليلى reads a book every day ليلى reads a book ليلى اللي هي she خفيفة أضفنا S a book every day she doesn't read two books every day لا تقرأ كتابين she doesn't وش أثرت does على read خلتها في الverb one okay two books every day تعال نشوف جمل من الثقال عندنا المثال we هنا ثقيلة we speak English in the class ما قال we speaks we speak English in the class we don't speak French in the class لا نتحدث اللغة الفرنسية في الكلاس Okay, I hope now you understand the idea about simple present. تعال ناخذ الأمثلة. مع الverb to do ومع الverb to be. تعال نشوف مع بعض. حنقسمهم إلى خفاف وثقال في الverb to do. ها؟ وثلاثة طبعا verb to be لأنها is و am و are. Okay. He watches the news every day. She watches the news. It watches the news. لاحظ هل استخدمنا فعل مساعد؟ لا. معناه أنه مو موجود. لا هو موجود ضمنيا مختفي هنا. اللي هو مين اللي يمشي مع شي حنعرفه بعد شوي يلا I, we, they, you مش نستخدم يا أستاذ watch I watch she watch sorry we watch they watch you watch بدون إضافات إذن الخفاف ثقلناهم بS الثقال ما ثقلهم أوكي نأتي المجموعة اللي بعدها هنا is لاحظ كفعل أساسي شوف حطيت لك إياه باللون الأخضر he is she is it is أوكي I am We, you, they, you, هنا are
لاحظوا ما في بعدها ing ابدا لان هنا جاءت كافعال رئيسيه وليست كافعال مساعده. اوكي شوف هنا نفي he watches صارت he doesn't watch سحبنا الاس. يلا نبغى ننفي I watch أو we watch أو they watch أو you watch حتصيرها we don't watch. لاحظ هنا قلنا doesn't مع الخفاف don't مع الثقال وأيضا محتاجة verb one verb one هذه وهذه زي بعض. Okay in Philly he is not I am I'm not we are not. لاحظ إذا كان الفعل المساعد اللي موجود معك عفوا الفعل الرئيسي is و am و are نفيه بكل بساطة ضع له not. أما في حال عدم وجود الفعل فعل مساعد ولا يوجد فعل رئيسي من الثلاثة هذول ولا يوجد model اللي هي can أو could إذن كل بساطة مع الخفاف does ومع الثقال don't doesn't وهنا don't في النفي. طبعاً في السؤال does إلى be careful he doesn't he does his homework by himself. هنا does جاي كفعل رئيسي. He doesn't do his homework by himself. Does هنا فعل helping verb ودو هنا main verb. هو لا يحل أو لا يؤدي واجبه بنفسه. He has a big house. هو لديه منزل كبير. نبغى ننفيها He doesn't have a big house. لاحظ إن does تبغى المصدر. وش المصدر من has؟ أختها مين؟ Have. Okay. Forming questions في present simple مع ال are. Okay. تعالوا نشوف مع بعض. Players are on plane. Players are on plane. نبغى نسوي yes no question. يلا يا أستاذ لاحظ أنا حطيت لك يا capital إني حقلبها. Players are on the plane. يلا شوف التأثير اللي صار. Are the players on the plane? Are the players on the plane? طيب WH question حنبسأل بWH question نفس الجملة اللي قبل شوي. وش اللي حيصير يا أستاذ؟ بدلنا Are the players on the plane? نبغى WH نضع عن مين؟ عن on the plane اللي هي ظرف مكان. إذن سؤالنا Where are the players? أين اللاعبون؟ نعيدها مرة ثانية. شوفها مع بعض. The players are on the plane. حسأل عن on the plane. Are the players? شيل on the plane. Are the players? وحط أداة السؤال WH. Where are the players? أوكي نبغى نسأل WH question عن السبجكت. معروف السبجكت بكل بساطة. إذا اللي بتسأل عنه بتحذف وتضع أداة السؤال The players are on the plane حيسأل عن the players إذا حتشيله أوكي وش يصير يا أستاذ Who are on the planes من الذين عن على الطائرة إذا دائما لما بتسأل عن الفاعل بكل بساطة تدع هو تضع أداة السؤال بعد ما تحذف اللي بتسأل عنه بينما هنا غير أنك أنت بتحذف لابد تكون متأكد من عملية المقص Are the players لاحظ أنا كنا أنت اضطريت تعمل عملية المقص كانت the players are صارت are the players طيب نبغى مع does يلا يا أستاذ علي eats a sandwich طبعا هنا هذه مخفية لأنه هي موجودة بس إنها مختبئة واحد من القرود الثلاثة yes no question علي eats a sandwich يلا يا أستاذ وش اللي حنعمله الآن عشان نسأل yes no لازم نبدأ بالفعل المساعد طبعا أنا ماني شايفه وهنا موجود مين اللي يمشي مع علي Do or does? Does. إذن حتصير الجملة. ها؟ لاحظ. Okay. ممتاز. Does علي. طبعا does تبغى بعدها verb one. إذن does علي. Eat a sandwich. شوفها مرة ثانية. ها؟ نبغى verb one. ها؟ does علي. Eat a sandwich. ولا ننسى question mark. لأن احنا بنكون سؤال. WH question. حنسأل عن كلمة sandwich. إذن حنقول. Yes. ها؟ علي eats a sandwich يلا ها does علي لاحظ هنخليها small does علي eat a sandwich حنشيلها لأن احنا نبغى نسأل عن ساندويتش حنقول what ها what does علي eat لاحظتوا عملية المقص ها طبعا علي مع does طبعا هنا does مختفية عملنا عملية المقص وجبناها does صارت does علي لما نسأل عن السبجكت ما احنا محتاجين المقص مباشرة شيل علي وحط أداة السؤال وش نضع يا أستاذ ها وش نضع بدل علي هو ولا what ولا where ولا when WH question ها علي طبعا does هذه ما لها على بس موجودة ضمنيا مختفية ها أوكي يا أستاذ يلا ها وش نسوي WH question على طول ونكمل Who eats نفس الجملة شلنا علي حطيناها بدالها أداة السؤال Who eats a question إذا سألنا عن الأوبجكت إحنا مضطرين نعمل عملية المقص بينما إذا سألنا عن السبجكت فقط شيل السبجكت حط بداله أداة السؤال
طيب باستخدام do يا أستاذ subject helping verb verb object يلا أستاذ statement students study English إحنا عارفين إن do هنا موجودة مختفية okay يلا يا أستاذ the students study English okay do the students study English لاحظ إن study ما تأثرت لأنها هنا كانت مع الثقال اللي هي students they بدون s ولما حطينا لها do ما فرقت معها برضو verb 1 بدون s هي verb 1 معناها مصدر أو infinitive طيب نبغى نسأل WH question عن English the students study English do the students study English okay حنحذف English وحنسأل what حتصير what do the students study alright اللي بعد حنسأل عن السبجكت قلنا إذا سألنا عن السبجكت فقط شيل الفاعل وحط بداله أداة السؤال students وش نضع بداله who ولا what who very good students study English طبعا هذه ضمنية okay شوف اللي بيصير yes who study English طبعا دين حنخليها studies لأن إحنا ما إحنا عارفين اللي بيدرسه هل هو مفرد أو جمع ف هنا بنفترض انه مفرد فنقول who studies من الذي يدرس ما احنا عارفين السؤال عن مين بالضبط اوكي مع الموديل كان ويل اوكي طبعا هنا ما نبغى نتطرق لها لانها بسيطه ومعروفه طيب page number 8 page number 8 students book page number 8 grammar شوف بس الوقت لا اله الا الله simple present tense use the simple present tense for facts or things that are true in general الأشياء الحقائق والأشياء الصحيحة دائما وأيضا بالإضافة إلى habits اللي هي العادات the Saudi riyal S-A-R is لاحظ هنا استخدمنا verb to be كفعل رئيسي is the official currency of the kingdom of Saudi Arabia the digital generation includes generation اللي هي الجيل طبعا هذه الكلمة the digital generation كلها على بعض تعتبر it خفيفة وش نسوي فيها نثقل بإضافة الاس the digital generation today's includes today's teenagers يتضمن أو يشمل مراهقي اليوم إذن الجيل الرقمي يشمل مراهقي اليوم my parents don't read لاحظنا جملة منفية فعل المساعد اللي اضطر نستخدمه اللي هي do ليش لأن parents جمع اللي هي they نقول my parents don't read لاحظ هنا بدون أي إضافات بسبب مين؟ don't newspapers online do Alaska and Hawaii لو كان سأل عن ألاسكا الحالة كان قال does لكن Alaska and Hawaii belong to the United States هل ألاسكا وهاي تنتمي إلى الولايات المتحدة الأمريكية؟ now we move to workbook page number 2 حنختتم في هالصفحة ما في عندنا واجب اليوم we don't have homework today complete the information use the present tense okay طبعا بالتأكيد لما اجي احل حاول انك توقف وتقترح الكلمة المناسبة بعدين تستكمل my name b dash carolina richer b وش البي المناسب مع my name ابغى الان فعل رئيسي من كلمة b حاول تتذكر وش كانت b is and are هذه هي البي يلا my name is ليش حطيت لك اياه باللون الاخضر لانه هنا جاء main verb وليست helping verb لو كانت فعل مساعد حنحط بعدها ing هذاك المضارع المستمر اوكي okay. I live dash in the city of Blumenau Santa Catarina Brazil I يلا نصحح الان نعمل correct كلمة live think فكر think 1 2 3 live ما نضيف اس لا ما نضيف اس ليش يا استاذ لان اي من مجموعه الثقال في المضارع البسيط من مجموعه الثقال اي وي ذي والخفاف هم بس هي وشي وات اللي نضيف للفعل الفعل اللي بعدها اس اوكي الان على مستوى الافعال العاديه وليسنا على مستوى افعال البي هي از وامار الافعال العاديه نضيف اس او ما نضيف اس على مستوى افعال البي عندك از ام ار العاديه نضيف اس مع الخفاف ما نضيف اس مع الثقال اوكي in the city finished I B 16 years old 16 سنة B 1 2 3 I am
I have dash a younger sister and older brother. 1, 2, 3. I have. هنا واحد ما يهاف حقة المضارع التام. هنا هاف معناها أمتلك. لدي أنا لدي أخت صغرى and an older brother. Okay, طبعا I, we و they و you يأخذوا هاف بينما he و she و it تأخذ has. They watch dash TV every evening with my father. They 1, 2, 3 watch. ليش ما ضفنا اس؟ لأن they من الثقال مثل I. I do dash my homework in the same room. I صحيح لي كلمة do, correct the word do. 1, 2, 3 do كما هي. ما نقول does. I من الثقال. There be, احنا عرفنا ان be قلنا مين is و am. There be dash a television show on tonight about global warming. There 1, 2, 3 is. There is. ليش؟ لان عندك a television. هو يوجد. ممكن تقول there is و there are, لكن هنا بقول لك يوجد عرض تلفزيوني واحد. اذا مفرد, اذا حنقول there is. I be dash interested in global warming. مهتم بالاحتباس او زيادة ارتفاع الحرارة العالمي. I am. Very good. It be careful here. It affect, يؤثر everyone and everything on earth. It انها تؤثر على كذا كذا. طب لاحظ هنا بنتكلم عن حقائق, ما بنتكلم عن شيء الان قاعد يصير, حقائق عامة. It affects, لاحظت الاس. Why? Because of it. It هنا من الخفاف فقلناها بإضافة اس. هنا أول واحدة فيها تثقيل. Everyone and everything on earth. My science teacher won't. My science teacher. My science teacher لو شلت وش تضع بدالها؟ He, she, it, I, we, they, you. فكر عشان تعرف وش تختار. Won't you read everyone to write a report. Okay. Won't. 1, 2, 3. Won'ts. ليش يا أستاذ؟ لأن my science teacher, مدرس العلوم, هذا واحد اللي هو he, وهي من الخفاف. أضفنا S. تقلنا بس. A report on a global issue. My report be on the importance of the rain. Be my report. التقرير حقي be. 1, 2, 3. Is. لاحظ أن is هنا فعل رئيسي. Of the rainforest in Brazil, people, ناس, take dash these huge forests for granted. كأنها من المسلمات, إنها ما راح تروح, ما راح يصير لها شيء الغابات الكثيفة. إذن people take 1, 2, 3 كما هي take. ليش يا أستاذ؟ لأن people ثقيلة, لأنها تساوي they take. الثقال من ثقيلة بس. Our Brazilian rainforest, غاباتنا أو غابتنا المطرية البرازيلية, make dash about 20% or 20% of the إلى etc. ها مش نقول يا أستاذ make forest غابة واحدة, makes, إن هنا it خفيفة نثقلها بإضافة s. You can do this, the rest طبعا from 14 to 23. As يعني homework, you can send it to me. Try, just try. حاول فيها فقط. طبعا الدرس حيكتمل إن شاء الله لاحقا لما نقارنه مع the present progressive or present continuous. That's all for today. Thank you very much for following me. Goodbye. مع السلامة.